نہیں یار حقیقت ہوا کہ تھوڑا کا فرق ہوا نہیں تو روڈ کا تو نہیں کر پانا تو نہیں لگتا کسی جانتے ہوئے لگتے بولو کیا سمجھے ہاں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں تھوڑا پنجابی ادبی شاعر قاسم علی آفت آپ لوگوں لوسڑا تمام احباب کو میری طرف السلام علیکم اور تمام استاد الفرات و اجازت و لگیا ہیں اپنے کلام کا آغاز کرنا کہ نام لکھ کے پاک محمد دا کیتا شہری دا آغاز ہے نام لکھ کے پاک محمد دا کیتا شہری دا آغاز ہے سونے پاک نبی دے صدقے وچ ہوسی شاعری قابل داد ہے کہ میں حافظ راز چھپانا نہیں میرے قلم کا عشقی راز ہے ہاں امتی عربی میں دا اس گل دا مینوں ناز کہ جو کرنا ہے بھائی قمر صاحب کہ جو کرنا ہے وہ چاہنا ہے یہ تو حافظ باجیاں ہوندیاں کبھی لاٹ نہیں لکھتے رن کھا لے گامے اڈیاں کھاجیاں ہوندیاں تے ہیں نمل لکھینے ہر کہیں دے ہیں نمل لکھینے ہر کہیں دے کلو ہم اندراجیاں ہوندیاں رکھ اج کے ویش لگیاں نور دیاں سب نسائیاں جو کرنا وہ چاہنا ہے وہ حافظ باجیاں ہوندیاں کبھی لاٹ نہیں لکھتے ہیں کھا نہیں باہیں ہڈیاں کھاجیاں ہوندیاں تے ہیں نمل لکھینے ہر کہیں دے کلو ہم اندراجیاں ہوندیاں رکھ کر کے ویش لگیاں نور دیاں سب نسائیاں کہ ساری زندگی ستم تے ستم کی کوئی سا سکھ دا آن کی کوئی نہیں ساری زندگی ستم تے ستم کی کوئی سا سکھ دا آن کی کوئی نہیں تے تو نکھڑ کے بیلیا سو دینا رہی جب تے جیب کی ڈھوئی نہیں تے ایک دے بھی نہیں دیا آن جتیاں جدن پر ہوئی نہیں نا پوچھن کی بات کو تم آئے آئی بہت بھی حافظ کوئی نہیں ساری زندگی ستم پہ ستم کی کوئی سا سکھ کا آن کوئی نہیں تے تو نکھڑ کے بیلیا سو کے نہ رہی جاگتے جین کی ڈھوئی نہیں تے ایک دیوی اینگا نہیں نکیا ہاتھ مچھیاں جدن پر ہوئی نہیں ساکل بھائی نہ پوچھن کی بات میں تم آیا آئی بہت بھی حافظ کوئی نہیں رستنال کے آج بہتر میری یقینانو ایک کوپرا خواب دیتا ویچ خواب دے سکیتیاں آکھیانو کی دار جناب دیتا اور وہ منہ چو نکلے ایک جملے وہ منہ چو نکلے ایک جملے تو بے حساب دیتا تیرے سنگ میں حافظ نہیں رانا اس چھوڑ جواب دیتا کہ میں اس پانی حافظ نہ کر ساتھ ظلم کی گل وچ بھیج لے میں اس پانی حافظ نہ کر ساتھ ظلم کی گل وچ بھیج لے مینوں پڑھ کے اپنے دل وچوں نہ خیر دی دل وچ سر لے تے ہم جوڑ کے پل پہ آتا ہاں مانو منت قریب کی ایک لے جڑا لکھ تیرے کان بھیجدا ہے اور بال بھیجا چھکنا کہ جنہ کان میں رب رحمان کے نیک منیاں روز دوائی ہیں جنہ کان میں رب رحمان کے نیک منیاں روز دوائی ہیں وہ لگتے میں حقلاپیاں کی حدی دے گئی یار سزائی ہیں تو میں نے سوچا حافظ بسن دیا میں نے سوچا حافظ بسن دیا وہ سوچا ہوت لگائی ہیں کی کرنا ہے ہن میں سام آدھار کا چھڑ کے سیر پہ سائی ہیں اور تیرے پیارے حافظ دھنکوں پہ میرا بات بات جھومن تے دل کرتا ہے
तेरे प्यार च हक धो के तेरा वक्त वक्त झूमन का दिल करता है तेरा हो के पूरे दीवार वांगू पूरे जग च झूमन का दिल करता है तेरा हो के पूरे दीवार वांगू पूरे जग च झूमन का दिल करता है कि हक पा के तेरे हक विच संग पाई हक पा के तेरे हक विच सारे शहर च घूमन का दिल करता है जे रात को तेरा गुजर होवे उस राह में चुमन का दिल करता है। और ऐसे पिंड में मेरे प्यारे भाई पंजाबी शायर भाई उस्मान गाजर साहब आला फिटली जनाब की नजर के एक पतले मोहम्मद के तजनी या कुत्तू रंग में चिट्टा तेरा एक पतले मोहम्मद के तजनी या कुत्तू रंग में चिट्टा तेरा और तेनू कुत्ता देख के चन्ना फकर ढक करता मेरा और तेनू वेखण नहीं तेनू वेखण नहीं तेरे घर दे वाल मेरा लाजमी हुंदा फेरा मैनू अपने दुख भुलावन लई तेरा एक दीदार बतेरा।